اللہ نے ݙو بھائیاں دا جوڑ رلایا۔ تن کوں حسین تے چار نوں غازی۔ اللہ تہانوں جیتے رہو۔ تن کوں حسین تے چار نوں، ݙوہاں دا جشن خدا نے آپ منایا۔ ٹھہرے، میری زبان دے اتے شعر آیا کھلا ہے، اگر میں ہک سیکنڈ he late کیتی، مینوں اڳلے جشن تائیں ارمان رہسی۔ میں ترائے اور چار والے ݙو سرداراں دا ملا کے جشن پیا پڑھداں۔ توں انہاں ݙوہاں بھراواں دا قرب ویکھ، ویکھ تاں سہی، ترائے اور چار والے ݙوہیں سردار ہک ٻئے the respect کیویں کردن۔ تن والے دے نال جیڑھا وی سڑدا ہے، چار والا اس بشر تے لعنت کردا ہے۔ سارے ٻولو حیدری۔ اے آصف دی نظم پاک دا عنوان ہے اکبر۔ اے قصیدہ ہے۔ ہݨ توں راضی ہو ویسیں۔ ہݨ میں اینوں خوش خط کر کے پڑھدا پیاں۔ کل 11 شعبان آہی، اس واسطے پھر میں جیڑھا شعر پڑھنا ہے، تساں میری محنت ویکھݨی ہے بھئی میں اس قصیدے تے کتنی محنت کیتی۔ اے آصف دی نظم پاک دا عنوان ہے اکبر۔ اکبر دی قسم دین دی پہچان ہے۔ میں شہزادہ علی اکبر کھڑا پڑھداں، میں لیلیٰ دے سوہݨے پتر دا قصیدہ پڑھداں تے پہلا شعر پڑھداں۔ اکبر نے دین حق ݙیوا ٻالیا، اکبر نوں قسم رب دی ترائے امام پالے۔ سبحان اللہ۔ سارے ٻولو حیدری۔ مہربانی لالا۔ اکبر نے دین حق دا ݙیوا ٻالیا، اکبر نوں قسم رب دی ترائے امام پالیا۔ فرمایا میری سئے کرم کیا خدا دا ہے، اکبر دے سر تے سایہ حدیث کسا دا ہے۔ دین خدا دا اڄ وی نگہبان ہے اکبر، اڄ وی نگہبان ہے اکبر، ہر دور دا ہر وقت دا عمران ہے۔ سارے ٻولو حیدری۔ ایݙا وݙا شعر پڑھیے، تیرا اندر ٹھر جاوے۔ ہݨ تاں خیر چیتر لڳو ہے، چیتر۔ ہݨ بندے کلیاں کڈھدے امدن۔ ٹھڈ تاں پچھوں برباد کر ݙتا ہئی۔ کئی تاں اڄاں ہی لکے پئن، کئی آہدن ٹھڈ۔ او میں آکھیا اڳے ہائی۔ ہݨ تاں دھپاں کلیاں نکلدیاں۔ ہݨ کݨکاں نسر آئیاں نی، ذرا جھڳی چوں ٻاہر نکل پاؤ۔ مسیں اڳلی وار دھریک کے ٻاہر کڈھیا۔ ہݨ کوئی ٹھڈ شڈ کوئی نہیں۔ ہݨ اندر معدے تھوڑے تھوڑے ہیٹ ہوئے ودن، اتوں دیاں دھپ ہوندی ہے نا۔ ہݨ تیرا اندر یخ ٹھڈا ہو جاوے۔ ایݙا وݙا میں شعر پڑھاں، ساݙے حضور پاک، نبی پاک دے گھوڑے دا نام ہے عقاب۔ کیا نام ہے؟ عقاب۔ اے گھوڑے the history میں پڑھی ہے، اشہل گھوڑے the history میں پڑھی ہے، مرتجز the history میں پڑھی ہے۔ ایݙی ٹکا کے پڑھی ہے جو مینوں علماء ہی داد ݙیندن۔ میں شعر پڑھداں، عقاب، حضور دے گھوڑے عقاب دی عمر ہے 120 سال۔ ملک ظفر عباس، کتنی گھوڑے دی عمر ہے؟ 100۔ جیویں سہلے نبی دی ݙاچی بغیر ماء پیو دے دنیا تے پیدا ہوئی آئی، حضور دا گھوڑا بھی قبلہ بغیر ماء پیو دے اللہ دے امر نال خلق ہویا۔ ایدا نام ہے عقاب، حضور دی سواری۔ حضور توں وݙا جہان تے کون ہے؟ تے حضور، اے جیویں او نبیاں دا سردار ہے، اے سارے گھوڑیاں دا سردار۔ 11 ہجری وچ حضور دنیا چھوڑی، 11 ہجری توں لے کے 61 ہجری تک سال بݨدا ہے 50۔ انجے آہدا کھڑاں، غلط آہدا کھڑاں؟ 11 توں 61 تائیں بݨدا ہے نا 50۔ 50 سال سائیاں کول اے عقاب رہیا ہے، سائیاں کول گھوڑا۔ مولا امیر دا دور آئی، عقاب ہائی، مولا امیر سواری نہیں کیتی۔ امام حسن دا زمانہ آیا، عقاب ہائی، امام حسن سواری نہیں کیتی۔ پھر مولا حسین دا دور آیا، اے گھوڑا بھی ہائی، امام حسین گھوڑے دی سواری نہیں کیتی۔ مولا غازی دا دور آئی، جناب حنفیہ، جناب عون، جناب جعفر، جناب محمد، جناب مولا امام سجاد علیہ السلام، سارے ہاشمیاں ہن۔ ہاشمیاں کول 50 سال اے عقاب موجود رہیا ہے۔ کسے ہاشمی اس عقاب دی سواری نہیں کیتی۔ تے اکبر کون ہے؟ رکھوال بھاں ہتھ میرا حق دی کتاب تے، سرور دے بعد بیٹھا ہے اکبر عقاب تے۔ سبحان اللہ، شاباش، بسم اللہ۔ نعرے دا سارے جواب ݙیسو، رل کے ٻولو حیدری۔ آباد رہو۔ لیلیٰ دے پتر دا کیا مقام ہے؟ رکھوال بھاں سرور دے بعد بیٹھا ہے اکبر۔ سرور دے بعد بیٹھا ہے اکبر۔ گھوڑے نوں وی ہا علم، اے ڳل ہے اصول دی۔ اکبر دے وچوں آندی ہے خوشبو رسول دی۔ پوری جرات نال ٻولو، ٻولو، سخی لال کا۔